چار۔ 170۔ اسلام گڑھ سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ تساں نال شیئر کری رہیا کہ اس سائیڈ پر جناب اج تھرڈ سیگمنٹ نے جڑا سائیڈ وال ہے، اس نی کنکریٹ جڑی ہے او کنٹینیو ہے۔ ماشاءاللہ جی، کامیاب ہو گئے ہو۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، اج ہے ڈیٹ 9 دسمبر اور دن ہے منگل نا۔ اور موجود ہاں جناب کنکریٹ پلانٹ پر، اور جس طرح کہ ہمارا لاسٹ ولاگ تکیا سی، اسپیشل ولاگ، اس نے دسیا سی کہ اج انشاءاللہ جڑا باٹم ہے تھرڈ سیگمنٹ نا، اس نے اندر کنکریٹ ہوسی، اور راتی تساں کی سریے نا سارا پروسیس دسیا سی۔ اور اچھا ہن جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ تساں کی پہلے کنکریٹ پلانٹ نا سارا ویو کراساں، اور پھر جناب تساں کی لے کے جاساں ٹاپ والی سائیڈ پر، اور تساں کی انشاءاللہ کمپلیٹ جڑا کنکریٹ پروسیس ہے نا، او تساں کی دساں۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ جی ویورز، ہن تک لگے ساں کہ جناب پہلی گڈی جڑی ہے نا، او تیار ہون لگی ہے نیرو نی، اور ہن کنکریٹ پلانٹ جڑا ہے اس کی وی آن کرسن، اور گڈی جڑی ہے نا، او بالکل، جڑا کنکریٹ مکسچر ہے، او اپنی ایگزیکٹ جگہ پر پہنچی گیا ہوا ہے۔ اور اج الحمدللہ تھرڈ سیگمنٹ، میرپور سائیڈ نی باٹم ہے جڑی، اس کی کنکریٹ کرسن۔ ایسا ویو تکی رہے ہو جناب، کنکریٹ پلانٹ میرپور سائیڈ۔ اچھا، ہن تساں کی کول جلی کے نا سارا ویو کرانے آں۔ کنکریٹ پلانٹ جڑا ہوا ہے، وہ ایکٹیو ہوئی گیا ہوا ہے اور تکن لگے ہو جناب، گڈی کھلتی ہے اور پہلی گڈی جڑی ہے نا، وہ جانی ہے جناب نیرو نی۔ اس وجہ تو اے جڑا نا سائیڈ بالکل اس لے کوائٹ لگی رہی ہے۔ سیکنڈ جلے گڈی جاسی نا، اس لے پھر جناب ادھروں کنکریٹ جڑی ہے نا، وہ سٹارٹ ہوسی۔ آ تکنے پے او۔ اے تساں کی پتہ نا، اے سٹور ایریا ہے اور بجری، ریتا، ایوری تھنگ اس سائیڈ پر۔ پہلی گڈی کنکریٹ لئی کے جائی رہی ہے اور ہن کنکریٹ نا جڑا نا او ٹیسٹ ہوسی، لیبارٹری واسطے جڑا نا اتھوں سیمپل کڈسن۔ اور دوسری گڈی جیڑی ہے نا، او جائی رہی ہے ہن کنکریٹ بھرنے واسطے۔ اے کنکریٹ تساں تکن لگے ہونے، اے گڈی چوں جیڑا سیمپل جیڑا نا، اس کی کڈیا نے۔ اے تساں سامنے تکن لگے، اور بڑی اہم جیڑی ہے نا، اس وچ میں انفارمیشن تساں دساں، جیڑا میں اکثر تساں دسنا ہونا کہ جیڑا اس نا رزلٹ اچھنا میں کنکریٹ نا۔ کیا وہ کدھر ہے؟ گرمالا، اسے صاف کرو سارا۔ ملے نہ ملے نہ، یہ دیکھ لو۔ صاف کرو سائیڈ۔ یہ سائیڈ۔ چار۔ 170۔ جی جناب، اتھے نا سارا ویو تساں کی دسیا ہوا ہے، اور اچھو ہن تساں کی لے کے جلنا وا ٹاپ والی سائیڈ پر، اور ادھر تساں کی دسنے آں کنکریٹ پروسیس۔ فائنلی جناب پہنچی آئے ہاں ٹاپ والی سائیڈ پر، اور تساں تکن لگے ہو جناب۔ کنکریٹ سٹارٹ ہے۔ اچھا، ہن جلنے آں اینڈ آلی سائیڈ پر۔ آ تکنے پے جی اپر لفٹ لائی ہے نے، اور بیس جیڑی ہے نا خالی ہونی پئی ہے۔ اے دیکھو جی، خزانہ نکل رہیا ہے۔ شٹرنگ پلیٹاں جیڑیاں نے، او کڈن لگے نے اندروں، جس طرح کہ تساں پتہ نا اندروں اے خالی کرن لگے نا ہال پورا۔ اے باہر رکھے نے۔ اے جوائنٹ تکو کتنے زیادہ لگے سن فولڈنگ نے اندر۔ اساں میں کولوں جلی کا دسنا۔ اے پلیٹاں نے، اے جوائنٹس تکو، اے سارے جوائنٹس نے جیڑے اے بیس وچوں کڈے، جیڑی 40 میٹر نی بنتی سی نا، بڑا بیم جیڑی ٹاپ سلیب نے جیڑا شٹرنگ کیتی سی، اتنے زیادہ جوائنٹ نے تکو۔ تکو کرین سسٹم۔ بیس آلی سائیڈ پر اساں تکنے ہونے سو۔ اور نال ایک بندہ بھی ہونا سی، ریموٹ لایا بیٹھے نے تکے۔ یہ بٹن پش کرنے نے، اس دے نال جناب یہ چلی رہی ہے۔ اچھا، ہن جلنے آں اینڈ پر بالکل تساں کی دسنے آں کنکریٹ۔ جی جناب، ہن تساں تکن لگے ہو ویو بالکل اینڈ سائیڈ نا، اور کنکریٹ جیڑی ہے نا، وہ کنٹینیو ہے۔ اے دیکھو۔ کم نی سپیڈ نا تساں اتھوں اندازہ لائی سکنے ہو کہ بیس آلی جیہڑی باٹم ہے نا، اس کی کنکریٹ ہونی پئی ہے اور سائیڈ وال تساں تکن لگے ہو، سائیڈ وال اپر سریے آلا کم لگے ہوئے نے، تکو۔ ان کے دوئے کم جیہڑے نا، او کٹھے ہون لگے ہوئے۔ اس سائیڈ اپر تقریباً جتھا میں کھلتے ہیں، اتھا وی سریا جیہڑا نا، اس سائیڈ اپر وی رکھے نے۔ اور پارلی سائیڈ اپر وی تساں تکن لگے ہو کہ سریا جیہڑا نا اتھوں دین لگے ہوئے۔ اور راتی جیہڑا تساں تکیا سی نا ہمارے ولاگ وچ، اس طرح پارلی سائیڈ جیہڑا سریے لانے سٹارٹ کیتے سن کھڑے۔ اور اس سائیڈ اپر وی ہن تساں تکن لگے ہو، اس سائیڈ وی فائنل کر چھوڑی ہے۔ اور اج رات تک جیہڑا نا انہاں نی ایہہ کوشش ہے کہ ایہہ فائنل کڈن۔ انشاءاللہ کوشش کرساں کہ اس نی جیہڑا فائنل لک ہوئی گئی نا، تاں راتی اس طرح تساں کی دساں اس نا ویو۔ اور کل انشاءاللہ جیہڑا سائیڈ وال نی جیہڑی کنکریٹ ہے نا، او انشاءاللہ ہونی ہوسی اس لے۔ ایہہ اپڈیٹ تساں تکن لگے جناب، رٹھوا ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ سامنے جناب تساں کی ویو نظر آئی رہیا ہے، بڑا خوبصورت جا اسلام گڑھ سائیڈ۔ اور اسلام گڑھ سائیڈ نی اج نی تازہ ترین اپڈیٹ جناب تساں نال شیئر کری رہیا کہ اس سائیڈ اپر جیہڑا تیسرا سیگمنٹ ہے نا، اس نی سائیڈ وال نی کنکریٹ جیہڑی ہے، او کنٹینیو ہے اج۔ میرپور سائیڈ اپر باٹم نی کنکریٹ تیسرے سیگمنٹ نی، اور اسلام گڑھ سائیڈ اپر تیسرے سیگمنٹ نی سائیڈ وال جیہڑی ہے، جیہڑی ساڑے کل کنکریٹ ہوسی، او اج اسلام گڑھ سائیڈ اپر کنکریٹ جاری ہے اس ٹائم۔ بڑا خوبصورت جا ویو تساں تکن لگے ہو اسلام گڑھ سائیڈ نا۔ اس سائیڈ اپر سامنے تساں تکن لگے ہو کہ کنکریٹ پمپ چلی رہیا ہوا ہے اور لیبر جیہڑا نا کم کری رہی ہے، کیونکہ بن آلی سائیڈ اپر نا تھوڑا جا جال چکیا ہوا ہے۔ ویسے تو جیہڑا جال اگے سٹیا نے، اس نی وجہ تو صحیح نظر وی نہیں اچھنا اتھوں، کیونکہ سیفٹی وائز ضروری ہے۔ اور پانی تساں تکو جناب کہ بالکل بیس کی چھوڑن نہیں لگے آ، بلکہ جس سائیڈ اپر تکنے پے ہو نا، تو پانی نظر اچھنا پیا۔ بہت سلو پانی، بلکہ اس لے دسمبر وچ پانی بالکل مڈل وچ ہونا سی، جیہڑا نالا وا بڑا، لیکن اس دفعہ پانی تساں کی پتہ نا بہت سلو ٹالی رہے۔ اس نی وجہ یہ ہے کہ جس طرح میں تساں کی گزشتہ ولاگ وی دسیا سی کہ سپل وے جیہڑے نا اس نے گیٹ بند ہن اور بجلی بنائی کے نا منگلا پاور سٹیشن وچوں تاں پانی جیہڑا نا اس کی بنگ ہیڈ نے مقام اپروں جو ایگزٹ کری رہے۔ باقی ہے کہ اس دفعہ گیٹ کھولی کے پانی ایگزٹ نہیں کیتا اور نہ ہی جڑی کس آلی سائیڈ اپروں پانی جیہڑا نا او ایگزٹ کری رہے۔ اس وجہ تو جناب تساں کی پانیاں نا جناب ویو دسمبر وچ وی اس طرح نظر آئی رہیا کہ پتہ چلنا کہ ڈیم فل ہے۔ جی ویورز، اے سی اج نا ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ امید کرنا کہ تساں کی اج نا ولاگ پسند آیا ہوسی۔ تے اسے نال میکی اجازت، انشاءاللہ نیکسٹ جیہڑی وی اپڈیٹ ہوسی او تساں نال لازمی شیئر کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔